ڀان سيدآباد ۾ سنڌ يونائيٽيڊ پارٽي تعلقي سيوهڻ جي ميزباني هيٺ سمورن فيڊرن تي مسلسل لوڊشيڊنگ، ٽرانسفارمرن تي ٺيڪيداري سسٽم، غير سرڪاري منٿلي ڪارخانن کي چوري بجلي وڪرو ڪرڻ خلاف ۽ ناجائز بل توڙي ڊڊڪشن خلاف آل پارٽيز ڪانفرنس ڪوٺائي وئي. مير هائوس تي ٿيل ڪانفرنس جي صدارت سنڌ يونائيٽيڊ پارٽي ضلعي صدر دريا خان لغاري ڪئي. A P C ۾ S U P تعلقه سيوهڻ جي صدر علي اصغر سولنگي، جيئي سنڌ محاذ جي Ayaz Solangi, P T I جي گلشن ڀنڊ پريس ڪلب هان صدر ذوالفقار مينگل، قلندري پريس ڪلب جي صدر نظام الدين ڳنڀير شرڪت ڪئي. جي يو پي جي علامه معشوق مجددي، مولوي غلام محي الدين سيهڙو، هيومين رائٽس رسائي آرگنائيزيشن جي مظهر جلباڻي، صديق سولنگي، محمد عرس سولنگي، شهري ايڪشن ڪاميٽي جي ڪاڪ محمد لغاري، شوڪت مري ۽ غلام شبير ٻرڙو به شرڪت ڪئي. محمد صفر ڀنڊ، ڪامريڊ امير بخش خشڪ، ساجد جوکيو، شاهن پنهور، احسان لغاري، مير علي اصغر پنهور ۽ خادم کوکر، صمد حسين ميمڻ سميت مختلف سياسي، سماجي، مذهبي ۽ ڪاروباري ڌرين وڏي انگ ۾ شرڪت ڪئي. 10 رڪني ڪاميٽي جوڙي مسئلن جي حل لاء جدوجهد ڪرڻ جو عزم ڪيو ويو.